سلامات عوني لما أنت مدى أسوسيان مدى أزارة بخين زلا بريزيدنت إيرتراز خلنا أتي إسياس أفوركي بحمام مخنياتها مبل 9 عدمين كم سعرفها فرح الجون زقرب على زولك ستات تاري ملس كم زهابت تقالي تو وزلنا إذن أيلومي تسمدو سبحيل زلو أزعدل صراحة زين منسيات إيرترا هاجرهم ترخيبهم بالعدو مزق صرف هاجرهم كهان كم أول عزيز حكو زين عايز سمح له أصلا هرجع حتى دارو سانتاوي عدم عبيت هاجرات عالم الناي نقد تكالاتنا بإيرترا قصني مع عدوان هلاون إيرترا بقرن أفريقيا بقطبة وعغما تودد رسيب لها هاجر كم تخول يبقى أزي من كالتنا لونا خسك عمودة مسانا سنة مكتسال سلام فتوات فلما لايك እንዳገበርኩም ሰብስክራይብ ዘይገርኩም ከዓ ሰብስክራይብ እንዳገበርኩም ሃናጽ ሓሳብ ንርእይቱን በትኮመንት እንዳገደፍኩም ሓድሽ ጸዋና መደብ ስለዘለው እስካዕ መወደታ ምሳና እና ኺድና ፈለማና ቪዲዮ ብዛዕባ ጽምዶ ሓንቲ ንእሽተይ ግጥመለትና እስክንከታተል ጽምዶ ፈልፋል ፍቅሪ ወሕስ ህዝቢ وصمدو سرو السلام حدنتاو فقري صمدو سغاي سغاها زباهل مكبابري صمدو صعدا بانديرا السلام حدا عينت حبري صمدو سقمت حزبي نقدمي تنبر لدحريت زيبل تورواري كمونا تغطل فيديو هنكد كلنا بزعبات صمدو حزب تግራይን حزب ኤርትራን ሓደ ዝሃብ حساب له እስከንከታተል وزلنا إذن أيلومي تسمدو سبحيل زلو زكاي زلو دما حدا فتون متانيت نتي أب زوبا قرن أفريقيا زلو كابت هجراو حقي فنت إسخوص نازل حالي حاضر مدوي كحد سلال كوينو لومي أبي ترى ولا يبقى أمبر كلهم حزبات أب إثيوبيا زلوا أب السودان قبتي أب سجر بحر أب ما أكلي امرأة نبلوز لنا خي ترفه عبي الواجه حذر عبي كم حدا مقصاص عبي عود زلوي ناي بحري سراويت إلى مجلسوي ويناي كيفار تولد إلى مزجلسو حدا أمر أختلو نزي زلوا جنريشن زحج زلوا نتي نحسبوا علامات حيزو ختسي ويكا ايزر تقاقي ديو مسيلو دي وي دفينا بحيل اتنيوسي نتي نحنا نحسبوا علامة كم صالنا يزبل واحد ولدو كم زلو بزح جزيب معك نجينا محلال فيه ولا بزخ محلال زغنينا يتيو مخ تشانلون كنعزبوا لنا نيرنا معلتاوي اجندو ميم غيرو موزلو هاجي تي نيك حبحر ولدو زبال زلو أتي أبتيبيا زلوا سوسايتي وكاتي حزبنا إثيوبيا ناي بحري حلمي يبلو ناي أكوينات كأتو دليتون يبلون انتايتي ناي كيح بحري ناي كيح بحري ولدوز بلو زلو تسمز قدروا بحالفتي بقال كسلس 4 حالفتي تعابلي خزلو مينستريم ميديا زي محلل في كابو بروباغايز خون ايديا اسمنتم نايلومي تاخذ له ناي كيح بحر ولدوز بحال سمتم اركتت بعلمي there is no such a thing young generation نبلو نعو entertain زقبر ولا حد منستيله ولا حد حزبون أي قبلون تحسب نزي reflect زقبر على حسب كم تأخذ تدخل مشلكة لو ميتي أبتي فدرال مركز لو السراويت أتي أجر سراويت نبلو بملو أبتي وش إثيوبيا زكاي ناي مس حيلات فانو زقبر زلو قلس مس تفلاليو أبيش إثيوبيا أي أم زلو حيلات زقبر زلو قلسين بزيك المخونات بروتا ركيبو هذا والعلو يمركخ زلوا المخونات حدا نصبق ناتي نخونات خاطون نقح بحري بروتا العلوم علامه ابزي بالكونات كاتو خمزي ديلي حدا ملكتي قبتي طلعتنا تخونا لا قبتي مبالسي نعم حدا مستير يكون انتي تي تملقته مع الفوز زي اللي زلوا انتي لكن اتي علامات نتصمدو اتي عاوتاتن لومي كينيو حسابهم كينيو تيسكغمتو زخلو يخيس لزلو لو منعو نتحزبي صمدو اشغيرنا له كمبال ግብጺ ትንሱላም ባል ክብሉ ይقلم نعم صمدو مقصارو سينا ካብ ምባል نعم ሱዳን መቃርሽ እንዳበልካ ሶማሌ እንዳበልካ እናቶም ሓይሊ ተደረብዩ ስጋት ኮይኑ ምባል ይقلم نعم ህዝብኻን ሃገርካን ኩን ንሃገርካ ዝትንክፍ ሃገርካን እናራኸሰ ሰላም ዝብለካ ህዝብኻን ናፀረፋ ታይት ገረን ዝቅ ዝብለ ዓይንኻ ሕውዙ ዘብለኻ በፋን ኩሉ በለን እምነት ሃገረንን ታሪኸንን ሪመንን አጽኒዕን ዝኸዳ ኣሕዋትካ ኣለዋ እዚአን ናይ ንግዚኡ ወፈፍታ ሆቴል እየን ሓዲርካ ትኸይድ ሆቴል እኮ ሓዲርካ ኢኻ ትኸይድ ገዛኻ እኮ ይኮን
ሆቴል በገንዘብካ እዚህን ካ በገንዘብኒ ገዛኻ ግን بمنفسكان بحلنا خاني غزاخا تصريناتكا ترسحناتكا انت عنوناتكا انت تحلصناتكا هوتيل غنايناتكا ني ስለዚህ ዘን ታይት ገረን ትይዝት ብላ ዘለው ሆቴላት የጸልላኻ ከይ ሕመማኻ ሕመም ንዕምን ዝሕመሙን በእንዝ ሓመሙ ይቕንዑ ካለው ኣይትሕሰቡ ሕማቅ ባልዓድኻ ሓዝ ሓፍትኻ بتموت كلها أمريرة حزنلك كتحجوس كلها أمريرة أطبيقة تسعمك زين إنك تموت كما تأخذوا يلوان كده أنت خبر ما جابوا حيفان كله كده ما يكله ودي سؤال ومين الذين عن بالنخل هاي تحمقوا مزن كم زي أنتم خدوا لهم دين إحنا ما تقعدن نجمر لنا كين الله ما مات حد خبت صحي قداي كين الله ما مات كي تنقفنا تنكفت بينكم نادم نحسيها يبلنا يا سيو دغنا ميكي زخونه إرتراوي قشي ناي امنت ابوخاي قشي ناي منفس ابوخاي ابزبقشي زنبه زهرمو زلو كلها اقودنو دوبل أبوخايم ناي إمنت ناي منفس أبوخايم ناي سقى أبوخايم عدلنا زيهم ناي منفس أبوخايم ناي إمنت أبوخا ناي منفس أبوخا كل نظر تعبين لهم تملك عدهم دو زي تقولوا بدنا زي تتسوق تأي تسفر يسق زبل زغنا خريستيان أبزم سو أيزيهم كتنكف خلهم بمولو يتسق أقودنهم يخون زم كهن زيهم أي سرقوا أي شرمطوا أي حسوا باندير أمسنا زحزو زمتهم سعبين زمتهم وردت اللي حرهاليو أقودنا مدوبل أقودنا مدون ذيلنا صباح عندنا الحمي خير أقودنا مدون بل نذي أمد تنكفوا ويلو سواء نصوهم قبرونا قريب لهم هيج بزعبهم تايدقيرم الكار قصة كبر بزحوا فرح كايري لذا أبزز كاير وفرح أبزي دوبل كل خابة الخلع من نمسب كيتم كفر أقول نزي أم دو زي تقول ود خبابي يخون ود عدي يخون أنت زي اللي خا صباح نقول ما يبلغ عن قط كيدي خا صباح نقول أحكتب اللي خا لذي دوبل الكاب ذي شيم كنزي يخون أمنات كنزي يخون كهنا زلهم كمون نزغتل فيديو هنكد كلنا أبات عزلو أبقو طبا إرترا قدك اللوئيو انداتو هاليوس كنكاتاتل أبات عستركونه نص أزوبا أبصفح قطبا إرترا قدك هلويو نأهجرو معرفو نفرتي متوع حويسو أب 5,000 هكتار استوادد نصا نايدق وفري بمسحاب قطبا إرترا معباي زلع لقده خصوت كم زخل تحبيرو منقص إرترا معبالة درغيت نمفتار أمن حسخل تشعن حدن نبات عن عصبن كم قطباو نص أزوبا بمرأي أواجاوتيو أتم مسرحكا أبكر تشعن شدشان كم استباقا قسل سنداتو ناي نص أزوبا يمالكتو أزي ناي نص أزوبا إندستري علمو قطاوي ناي وصا وفرن مسحاب ناي صنعا لوجستيك مكفاف عسان توريزمن ابزبلو صلاتات بمتكوار استوادديو ازي اباص زركب ماكل نصا زوبا نناي كونتينر كان مسرحاتن حويسو مس اهجراو معرفو نفرت مصواع بموهاد مدباتو كسالاسل ستروكونه مخاوني يحبر نصا زوبا باص بسنك حصرت قرباتن استفلالي مخنياتاتن اتكهو زغبا اغلغلوت كام مبركات بخيرو 50 حزفلتيو ኤርትራ مستأتو زلا حدش مدرخ صلوا ኤርትራ ابزباون عالمون مدرخات أبقمت بمقتاوكا أقلقلوت نصا زوبا باصع كهبو زغرب حاتات رحم مخانو كيلاتات يحبرو باصعنا بإيروبا إيسيا أفريقان زلوا جيوغرافيا وقربت أبقمت بمقتاوكا نصا زوبا باصعنا سراحاتن وفرن عدلات بمفتار قطبا إرتران معباي لوعل قده كصوات مخانو كيلاتات قطبا أبزهو مغلطي يردو نعسب من ناي تأمانتو زغودله مغلطي تباهيلو منستر ጉዳያት
ወጻኢ ኢትዮጵያ ጊዶን ጢሞቴዎስ ብዛዕባ ኣፍደገ ባሕሪ ብሓፈሻ ብዛዕባ ኣሰብካ ብፍላይ ኣብ ቻትማን ሃውስ እንግሊዝ ዘቕረቦ መግለጺ ዝተኸታተሉ ወገናት ንሕሉፍ 3 ዓመት ኣብ ግምት ብምእታው ተኣማንነት ዘይብሉ ክብሉ ገሊጾሞ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ጊዶን ጢሞቴዎስ ኣብቲ ኣብ ሎንደን ቻትማን ሃውስ ንመርገጺ ፖሊሲ ወጻኢ ጉዳያት ኢትዮጵያ ኣመልኪቱ ዘስምዑ መደረ ንጸታዊ ኩነታት ዞባን ምርከብ ኣፍደገ ኣብ ቀይሕ ባሕርን ዲፕሎማሲያዊ ኩነታት ቀርኒ ኣፍሪቃን መግለጺ ሂቡ ሚኒስተር ጊዶን ኢትዮጵያ ኣፍደገ ቀይሕ ባሕሪ ክትረክብ ትገብሮ ዘላ ሕቶ ከም ናይ ግርጭት መሳርሒ ወይ ምልሓቅ ሉላዊ ግዝኣት ዘይኮነ ከም ቁጠባዊ ኣድላይነት ጉዳይ ሃገራዊ ምዕባለያ ትርኦ ክብል መብርሂ ሂቡ እዚ መግለጺ ናይ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ካብቲ ን3 ዓመት ክትክተሎ ጸንሐት ናይ ጉራን ተሃዲድን መግለጺ ዝተፈለየ ብምዃኑ ንባህሪ መንግስቲ ኢትዮጵያ ክከታተሉ ጸንሑ ኤርትራውያን በወገኖም መልሲ ክህብሉ ይረኣዩ እቶም ኤርትራውያን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ዘቕርቦ ምጉት ምኽንያታዊ እዩ ዕጹውቲ ሃገር መስመር ንግዲ የድልያዩ ዋጋ ወደብ የገድስ እዩ ዞባዊ ውህደቱን ሓደ ዛዕባዩ ድሕር ምባል ይኹን እምበር ቀርኒ ኣፍሪቃ ተነጺሉ ኣይኮነን ዝኸይድ ኣብዚ ዝኽሪ መስርዕን ሳዕቤንን ይነብር ኢሎም ቀጺሎም ንኸባቢ 3 ዓመት ኢትዮጵያ ክትክተሎ ጸንሐት ወፍሪ ቀይሕ ባሕሪ ኣብ ጎምሩክ ሎጂስቲክ ወይ ኣገልግሎት ወደብ ዘተኮረ ቴክኒካዊ ዘተ ዘይኮነ ናብ ሃገራዊ ድራማያ የዕብያ ተወጽአን ይሓይሎም ቀጺሎም ቀዳማይ ሚኒስተር አብይ ኣሕመድ ኣፍደገ ባሕሪ ናይ ህላዊ ጉዳይ ኢሉ ብምግላጹ ኢትዮጵያ ከተስምዖ ጸንሐት ፖለቲካዊ ድሃይ ምስኣን ኣፍደገ ባሕሪ ኤርትራ ብዝኸደቶ ታሪኻዊ ጌጋይ ብምባል ናይ መራኸቢ ብዙሓን ክኢላታት ወተሃደራውያን ሓለፍቲ ጸለውቱ ሰባት በተደጋጋሚ ዓሰብ ከም ልዕላዊት ወደብ ናይ ጎረቤት ሃገር ዘይኮነ ሓደ መዓልቲ ዝዕረ ፖለቲካዊ ቁስሊ ኢትዮጵያ ክብሉ ክስምዑ ጸኒሖም ነዚ ኸ ሚኒስተር ጊዶን ኣብቲ ዘስምዑ መደረ ከፎኩስ ፈቲን ኢሎም እቶም ኤርትራውያን ብደቂቕ ነዚ ዞባ ዝዕዘቡ ኢትዮጵያውያን ኣብ ሎንደን ብዲፕሎማሲያዊ ሓረግ ክትኩልዖ ዝፈተነ ካብ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ፖለቲካዊ ሃዋህው ክፈልዩ ኣይክእልኒ ኣብ ቻትማን ዝተባህለ ዲፕሎማሲያዊ ጥራሕ ኣይኮነን እቲ መንግስቲ ህዝቡ ከኣምኖ ዝደሊ ወተሃደራዊ ምልከቱ እቲ ቀዳማይ ሚኒስተር ዝደጋግሞ ፖለቲካዊ ስርዓት ምምሕዳሩን ዘካተተ እዩ በዚ ምኽንያት ከዩ ናይ ኢትዮጵያ ሰረተ እምነት ቀይሕ ባሕሪ ተቐባልነቱ ዝጎደለ ክብሉ መብርሂ ሂቦምሉ ከምኡውን ኣብ ዝቕፅል ቪድዮ ክንከድ ከለና ሚኒስተር የማነ ኣብ ማሕበራዊ ጉዳያት ዘቕረቦ ጽሑፍ ዝገልጽ ጸብጻብ ኣለና እስከንከታተል ሚኒስተር የማነ ኣብ ማሕበራዊ መርበብ ኤክስ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ሎቢስትታት ምዕራባውያን ኣብ ጉዳይ ሃገራዊ ኣገልግሎት ዝነዝሖ ዘሎ መግለጺታት ካብ ኩንነት ዝረዓቕን ሕሱርን ክብል ገሊጽዎም ታሪኻውያን ተጸባእቲ ህዝቢ ኤርትራ ንማዕከን ህንጸት መንእሰያት ኤርትራ ዝኾነ ሰዋ አንጻራ ብዙሕ ክብሉ ሰሚዕናዮም ኢና ንሃገራዊ ኣገልግሎት ወፍሪ ባርነት ንሰዋ ድማ ናይ ጭኮና ማእከል ገይሮም ሓያል ጎስጓስ ኣካይዶም እዮም እቲ ዘመተ አንጻር ሰዋ ሃገራዊ ኣገልግሎትን ዕላምኡን ንጹር እዩ በዚ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ነታ ውሕድ ዝህዝባ ኤርትራ ብዘይ ቁርጦ ሓይሊ ምክልኻልን ህንጸትን ምትራፍ ብኡ ኣቢልካ ድማ ነቲ ክበጽሕዎ ዝደለዩ ዕላማ ምትግባርን ነይሩ ይኹን እምበር መንግስቲ ኤርትራ ንዓይነን ጭዋ ኣብ ለቆታ ብዝብል ስቕታዊ መልሲ ንፕሮፓጋንዳ ተጸባእቲ እዝኒ ከይሃበ ስርሑ ይቐጺሉ ድሌትን ምህለላን ተባላሽዩ ፈሺሉ ሃገር ድማ ተዋሒሰም ኩሎም ስፖርታውያን ሃገርና ከም ዝኾነ ዜጋ ብሳዋ ዝሓለፉ እዮም ቢንያም ግርማይ እውን ብሳዋ ዝሓለፈ ኣባል ሃገራዊ ኣገልግሎት እዩ ወተሃደር እዩ ዓለም ዘይተረዳእቶ ንስ እዩ ወተሃደር ኤርትራ እዮም መዛረቢ ዓለም ዝኾኑ ዘለዉ እሙሲ ንሳዋ ሃገራዊ ኣገልግሎትን መደንቆሪ ኤርትራ መንእሰይ ዘይኮነስ መብልሒ ዝምባለታትካ መለለይ መድረኽ ምስ ካብ መላ ሃገር ዝመፁ መንእሰያት መላለይን መፋቐርን ቦታ እዩ ሳዋ መንእሰይ ኤርትራ ተሳሒሉ ዝወጻላ መብረድያ ዕድለኛ ድማ ይዝረኽቦም በሃገራዊ ኣገልግሎት ዝሓለፈ ኤርትራዊ መንእሰይ በአካልን መንፈስን ተሪር ብዘጋጥሞ ጊዜያዊ ዕንቅፋታት ዘይደሃል ብትምህርትን ሞያን ብሱል መፍቀር ሃገሩን ህዝብን ከምኡውን ኣብ ዝቕፅል ቪድዮ ክንከድ ከለና ኤርትራ ንመላእ ዓለም ን30 ዓመታት ምግቢ ክትምግብ ኣብ ቀርኒ ኣፍሪካ ብዘይ ምቁራጽ ክትቐርብ ትኽእል እያ ኤርትራ ጽኑዕ ጸጥታን ምርጋዕን ዘለዋ ሃገር እያ ዓበይቲ ሃገራትን ዓለምን ናይ ንግዲ ትካላት ናብ ኤርትራ ገጸን የማዕድዋ ከም ዘለዋ ኤርትራ ብቁጠባ ዓቕማት ተወዳዳሪት ከም ዘይብላ ዘረጋግጽ ዝወፀ ጸብጻብ ኣለና እስከንከታተል አምባሳደር ራጅ ካማል ምስ ኮሚሽነር ባህልን ስፖርትን ሃገር ኤርትራ ክቡር አምባሳደር ዘመደ ተኸለ ተረኺቡ ክልቲኦም ወገናት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዓውድታት ስነ ጥበብ ባህሊ ሲነማ ስፖርትን ካልኦት ምስ ዝተኣሳሰሩ ጽላታትን ዘሎ ክልቲያዊ ምትሕብባርን ምልውዋጥን ንምድንፋዕ ብዝምልከት ፍርያም ዘተ ኣካይዶ ብዋፃ ዝተሰርሐ ነፃ ዞባ ኣብ ሰፊሕ ቁጠባ ኤርትራ ግደ ክህልዎ እዩ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ምጽዋዕ ሓዊሱ 5000 ሄክታር ዝተዋለደ ነፃ ናይ ደገ ወፍሪ ብምስሓብ ቁጠባ ኤርትራ ንምዕባይ ዝለዓለ ግደ ክጻወት ከም ዝኽእል ተሓቢሩ
መንግስቲ ኤርትራ ንምዕባለ ድርኺት ንምፍጣር ኣብ ነሓሰ 2001 ንባፅዕን ዓሰብን ከም ቁጠባዊ ነፃ ዞባ ብምርኣይ ኣዋጅ ኣውፂኡ እቲ መስርሕ ኣብ 2006 ከም ዝተበጋገሰ ሰነዳቱ ናይ ነፃ ዞባ የምልክቱ። እዚ ናይ ነፃ ዞባ ንኢንዱስትሪ ዓሊሙ ቀጻሊ ናይ ወፃኢ ወፍሪ ንምስሓብ ናይ ሰና ሎጂስቲክ ምክፍፋል ዓሳን ቱሪዝምን ኣብ ዝብሉ ጽላታት ብምትኳር ዝተዋደደ እዩ። እዚ ኣብ ባፅዕ ዝርከብ ማእከል ነፃ ዞባ ንናይ ኮንቲነር ካልእ መስርሓትን ሓዊሱ ምስ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ምጽዋዕ ብምውህሃድ መደባቱ ከሳልጥ ጸንሐ ምዃኑ ይሕበር። ነፃ ዞባ ባፅዕ ብሰንኪ ሕፅረት ቀረባትን ዝተፈላለዩ ምክንያታትን እቲ ክህቦ ዝግብኦ ኣገልግሎት ካብ ምብርካት በኺሩ ከም ዝጸንሐ ዝፍለጥ እዩ። ኤርትራ ምስቶም ዘለዎ ሓደሽቲ መድረኽ ጽልዋ ኤርትራ ብዞባውን ዓለማውን መድረኻት ኣብ ግምት ብምእታው ኣገልግሎት ነፃ ዞባ ባፅዕ ክህቦም ዝኽእል ረብሓታት ርሑቕ ምዃኑ ክኢላታት ይሕብሩ። ባፅዕ ናብ ኤውሮፓ፣ ኤስያ፣ ኣፍሪቃ ዘለዋ ጂኦግራፊያዊ ቁርብነት ኣብ ግምት ብምእታው ነፃ ዞባ ባፅዕ ናይ ስራሕትን ወፍርን ዕድላት ብምፍጣር ቁጠባ ኤርትራ ንምዕባይ ልዑል ግደ ክጻወት ምዃኑ ክኢላታት ቁጠባ ዝህብዎ መግለጺ የረድኡ። ኤርትራ ኣብ ቀይሕ ባሕሪ ካብ ዘለዋ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ባይቶ ሎሚ ዓለም ብቴክኖሎጂን ስነፈልጠትን ተመዝግቦ ዘላ ቅልጡፍ ዕብየት ቀንዲ ደፋኢት ሓይሊ ንምዃን ትቀዳደም ኣላ። እቲ ሃገር ትውንኖም ክልተ ስትራቴጂካውያን ማዕድናት ፖታሽን ሶድየምን ንኢንዱስትሪ ዓለም ጸሎትን ወሳኒ ምርኩስን ምዃኖም ተረጋጊጽሎ። ማዕድን ፖታሽ ንዓለምና ካብ ማዕድን ላዕሊ ዋስትና ድሕነት ምግቢ እዩ። ዓለም ብሰንኪ ቁፅሪ ህዝቢ ንሕርሻታት ዘድሊ ድኹዒ ንምፍራይ ኣብ ፖታሽ ኣዝያ ትምርኮስ። ፕሮጀክት ኮለሊ እዚ ኣብ ሰንጥቅ ዳናኪል ዝርከብ ልዕሊ 1 ቢልዮን ቶን ሳልፌት ፖታሽ ዝሓዘ እዩ። እዚ ትሕዝቶ ዛብ ዓለም ካብ ዝርከቡ ኩሎም ፖታሽ ንምውፅኡ ኣዝዩ ቀሊልን ዝሓሰረን ይገብሮ። ዓለም ንዓመታዊ 7 ሚልዮን ቶን ሳልፌት ፖታሽ ትጥቀም። ኤርትራ ትዘልዋ ክዙን ሃብቲ ጥራይ ንሙሉእ ዓለም ን30 ዓመታት ብዘይ ምቁራጽ ክተቕርብ ትኽእል እያ። እዚ ማለት ኤርትራ ንመጻኢ 30 ዓመታት ንመላእ ዓለም ምግቢ ክትምግብ ወሳኒት ሃገር ትኸውን ኣላ ማለት እዩ። ኤውሮፓውያን ፖታሽን ድኹዕን ካብ ሩስያን ካናዳን ይጥቀሙ ነይሮም። ሕጂ ግን ብሰንኪ ፖለቲካዊ ቅልውላው ምዕፃዊ መጻዊ ሆርሙዝ ምርጮም ናብ ኤርትራ ገይሮም ምህላዎም ተገሊጹ። ብቢልዮናት ዶላራት ዝግመት ናይ ንግዲ ስምምዓት ምስ ኤርትራ ንምኽታም ዝግበር ዘሎ ጻዕሪ ኤርትራ ንኤውሮፓ ቁጠባዊት ሳንባ ክትኮና ምዃኑ የረጋግጽ። ሶድየም ኣብዛ ዘመናዊት ዓለም ሓደ ካብ ኣገደስቲ ባእታታት ቴክኖሎጂ ኮይኑ ቁጠባውን ቴክኖሎጂካውን ዕብየት ዓለም ብዝቐልጠፈ ንኽጓዓዝ ግደ ሶድየም ዓብዪ እዩ። ኤርትራ ካብተን ሃብታም መኽዘን ሶድየም ዘለዎን ሃገራት ዓለም መበል 7ይ ደረጃ ትሕዝ። ተካ ሊትየም ስካብ ሕጂ ንባትርታት ኤሌክትሪክ ሊትየም ቀዳማይ ምርጫ ነይሩ። ሓድሽ መጽናዕቲ ግን ሶድየም ካብ ሊትየም ብ30 ሚእታዊ ዝሓሰረ ምዃኑ የረጋግጽ። ሶድየም ዝያዳ ተመራፂ ዝገብሮ ድማ ውዑይ ይኹን ዝሑል ኩነታት ኣየር ብዘይ ጸገም ስለዝዓይን ከም ሊትየም ስለዘይቃጸልን እዩ። ቻይና ንብሉጽነት ሶድየም ብምግንዛብ ምስ መንግስቲ ኤርትራ ብምዃን ኣብ ኮለሊ ብሰፊሑ ትሳተፍ ኣላ። ቻይና ጽፍሒ ጸዓት ሶድየም ካብ 160 ናብ 200 ንምብራኽ ትሰርሕ ኣላ። ነዚ ድማ ኤርትራ ቀንዲ መቕረቢት ጸጋ እያ። ኤርትራ ነዚ ኩሉ ጸጋታት ናብ ዓለም ንምልኣኽን ንግዲ ዓለም ንምግልጋልን ዓበይቲ ፕሮጀክታት መሰረተ ልምዓት ተሃንጽ ኣላ። ካልእ ድማ ወደባት ባፅዕን ዓሰብን ታሪካውያን ወደባት ንመላእ ምብራቕ ኣፍሪቃ ንንግዲ ቀይሕ ባሕርን ቀንዲ ማእከል ንምግባሮም ሰፊሕ ናይ ምሕዳስን ዘመናዊ መሳርሒታት ናይ ምትካልን ስራሕቲ ይካየድ ኣሎ። ሓድሽ መዕርፎ ነፈርቲ ካብቲ ዘሎ መዕርፎ ነፈርቲ ወጻኢ ንዓበይቲ ነፈርቲ ጽዕነትን ንንግድን ዝተዳለወ ሓድሽ ኣህጉራዊ መዕርፎ ነፈርትን ምህናጽ ትልምታት ተሓንጺጾም እዮም። እዚ ድማ ኤርትራ ምስ ዓለም ዘለዋ ምትእስሳር ብቐጥታ ክልውጦ እዩ። እዚ ኩሉ ኣብ ዕደና ኢንዱስትሪ ሕርሻን መሰረተ ልምዓትን ዝግበር ዘሎ ወፍሪ ኣብ ኤርትራ ልዕሊ 500,000 ሓደሽቲ ዕድላት ስራሕ ክፈጠሩ ትጽቢት ይግበር። እዚ ዕድል ስራሕ እዚ ንመንእሰያት ኤርትራ ሃገሮም ተረኺቦም ብልዑል ደሞዝ ክሰርሑ ንሃገሮም ክሃንጹን ዘኽእል እዩ። ኤርትራ ኣብ ቀይሕ ባሕሪ ዘለዎ ሃብቲ ነዳዲ ንምውፃእ ምስ ግብፂ፣ ኣሜሪካን፣ ሳዑዲ ዓረብን ዝተፈላለዩ ናይ መጽናዕትን ስምምዓትን ክካየዱ ጸኒሖም እዮም። ዓበይቲ ሃገራት ዓለምን ናይ ንግዲ ትካላትን ናብ ኤርትራ ገጸን የማዕድዋ ምህላውን ኤርትራ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ብቁጠባዊ ዓቕማ ተወዳዳሪት ዘይብላ ሃገር ከም ትኸውን የረጋግጽ። መንግስቲ ኤርትራ ልዕሊ 35 ቢልዮን ናቕፋ ወፍሪ ብምግባር ቴክኖሎጂ ሃገር ንምቕያር ዝለዓለ ስራሕ ሰሪሕ እዩ። 184 ናይ ቴሌኮም ታወራት ኣብ መላእ ሃገር ተተኺሎም ሽፋን ሞባይል 9 ሚእታዊት በፂሑ ፍጥነት ኢንተርኔት ድማ ናብ 4G ክቢሉ ሰፊሕ ኣገልግሎት ዋይፋይን ምስፍሕፋሕ መስመር መሬትን ተኻይዱ ኣብ ርሑቕ ከባብታት ድማ ተወሳኺ ስራሕቲ ይቕጽል ኣሎ። እቲ ካልእ ድማ ናይ ኤርትራውያን ዓወት ኣብ ዓለም እዩ። ሄለን ሃይለ ካብ ኣስመራ ተበጊሳ ኣብ ዝለዓለ ትካል ቴክኖሎጂ ዓለም ናሳ ከም ኤሮስፔስን ሲስተምስን መሃንዲስ ኮይና ትሰርሕ ዘላ ኤርትራዊት ኮይና ንብቕዓት ዜጋታት ናብ ዓለም ለኻዊ መድረኽ ተርእላ። ስፖርተኛ ነጋሽ ተኽሊት ኣብ ሞሮኮ ተረኺቡ ንሻምፒዮን ኣፍሪቃ ትሕቲ 17 ዓመት ከም ኮሚሽነር ኮይኑ ይመርሕ ኣሎ። እዚ ድማ ኤርትራዊ ስፖርታዊ ምሕደራ ኣፍሪቃ ዘለዋ ተፈላጥነት ክብዘበለ እዩ። ኤርትራ ልክዕ ከም ሲንጋፖር ውሕድ ህዝቢ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ባሕሪ ጽኑዕ ጸጥታን ምርጋን ዘለዋ ሃገር እያ። እዚ ሕጂ ዝካየድ ዘሎ ናይ ማዕድናት ዕደና ናይ ወደባትን መዕርፎ ነፈርትን ህንጻ ከምኡውን ናይ ቴክኖሎጂ ምስፍሕፋሕ ንኤርትራ ሲንጋፖር ኣፍሪቃ ንምግባር ዝተተለመ ዓብዪ ስጉምቲ እዩ። ኤርትራ ብጸጋታት ኮፐር፣ ወርቂ፣ ፖታስ፣ ዚንክ፣ ሶድየም፣ ነዳዲ፣ ተፈጥሮኣዊ ጋዝ፣ ሲሚንቶ፣ ጆሶ፣ እምነበረድ፣ ታይላዊ ሰራሚክ ከምኡውን እምኒ ኖራ ሃብታም ሃገር እያ። እዚ ኩሉ ሃብቲ ምስ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘለዋ ተወዳዳሪ ዘይብሉ ዓቕሚ ተደሚሩ ኤርትራ ናብ ሓድሽ ናይ ብልጽግና ምዕራፍ ትሰጋገር ኣላ። እቲ ሃገር ትንሳኤ ኣብ ኣፍ ደገ ፖታሽን ሶድየምን ኮይና ትጽበላ። እዚ ድማ ንመላእ ህዝቢ ኤርትራ ዘሐጉስ ታሪክ እዩ።
كمونا زغطل فيديو خنكد كلنا نبريزيدنت إساياس أفورقي ولاديتو ويزرو آدانش برها أو 9 عامة كم زعرفات أبصابات انداقلت عين اسكن كتاتل ولاديتون بريزيدنت إيرترا زخونا أتي إسياس أفورقي ويزرو آدانش برها بعدة 22 سنة 2026 بحمام مخنياتا مبلتي 9 عدمين كم زعرفة أبزيا محبرة ومرخبيتات تزرق حزلنا يمرد ورقتي حبرالو أمريكا مونغو إيرتران إثيوبيان وتدرو قجت كيف تسعر مهلاوة تحبيرو أمريكا مسب استراتيجيكا كفال كيح بحرا قداس متحلالف مسمر تونن إيرترا تسألها حرفا بزمدنا ناو نور نمملاح جمرت وتبقسوتات بسنكيا ولا الإيران زوصدتو حدا قنيان أخبرو كالولاو زسعبان كويناه داقماي بغطوات كي برا بتسرح اللي زل أوان من محدار ترامبا مونغو إثيوبيان إيرتران كوينات نغيف التار يصرح مهلاو تقاليتو بمسار سمونا وحتى من عباي بريطانيا متسيه زي إيكونوميست أتم محدار زختلو زل استراتيجيا ودبلوماسا وهدت متبعان أقداس تغطن استمركو سخم زخونا قاليتا أمريكا بقرن أفريقيا بفلاي كان مونغو قربا بتهجرات إيرتران إثيوبيان دحر 10 عامتات تفتح زنبرة دبلوماسا وتقماه داقماي بهجرا ولعلاو نزت حس دليتات أفدق بحرنا بزنور حرفا بزمدنا تماليسا بزلو اللقوان من محدار ترامب بقطوان نقداو ربحاتات عدلات وفرخم أول من رقان مسفاح المعتا وحاجز مقرابن نخلتي منقستات زان هاجرات لعل درجة زلو خلتي أو تصمدون زد تبابع حقا ونت مهابن كمون سلما ومتحوار نملوات زسان حق الطبا وإقادات كل عالز خلالو أقباباتي قتل كم زلو أتا متسيهت بحف الشارد كم أول نازغط الفيديو خنكد كلنا إيترا حجون نزغر بلا زلو خصتات تارير قبرا ملسي مقلت خمزة هابتن داتا قلت عيوس كنكاتتل ترى حجون نزغر بلا زلو كستات تارير ملسي كمزة هابتا قليتو هاقرا قلت إيرترا حجون نايزي تفرالي وقنا زعبا خوينو خمزلون إيرترا أبا هاقرا قلت زلوات تحزا زنقف وقنات كستات يقربو خمزلو منيستر زينا إيرترا قليتو اتهم نهاقرا قلت إيرترا زنقف زلو وقنات مغسلتا نايتخ قبرو يصنحو نايسا لما ندفتات مخوانو بمتكاس اتهم وقنات ربحاتاتهم تراي كامزا قدسهم تاقيسولو منكس إيرترا سرايت نايم فنو تمكرو كمزلو زقالز منيستر يمانا قبر مسكال أبشي حنت شعاتة 209 منكس إيرترا 100 شح زغوصار نزنابرا بزح سرايت 65 تايت كامزا قدولات زخاخيرو متتاو هاقرا قلت ننوي هاقرا ودحنات علامة زقبرا من بارو زحبرة مقلس وسيخوون أفلا معامة فرقان زنابرا هاقرا قلت بسنك كوينات إثيوبيان إيرتران زي ملكو محازوون حابيرو لا ممتكال درجة إيرترا سرايت نايم فنو علامة كامزلوا بسنك زي عرف كويناتن مسان ساتان زي تفل علينا سرايت تعلما من كسقاساتن كتقبر مزنحاون كحبرن قالا سرايت هاب هسوسون زي نوبر هواهو بزي نوبر كتحس كامزخلوان اتم قلسي حبر كمونا زغط الفيديو خنكد كلنا أبز حلف فيديو خمس قلص لكم كوينة منكست أمريكا ناف تقراي لأخ كمز لأخن داتا قلزة خمس أنحا خوينو حجونا محمس كمز الزغاورات قلت أبصابل لنا سكن كتاتل كاب منغستي أمريكا حد شون وصانا كعا مزيو الله بزعوا قجل حوحات منغستي أمريكا نقجل حوحات حزون ناي موداتا متنقاقتي والله حزون منغست أمريكا أبقوني هزم إثيوبيان أبقوني هزم تقرين إيا بمبال أزو قجل لسي زقبرو زولو زخون يخون ناي كونات سعتارا كم دي عقاس منغستي أمريكا أتنقاق الله منغست أمريكا أزيزو صو مقلسون أبزو سعو أمركم لنا حزون ناب سلام خمس ليخون منغست أمريكا لأخول معنتي ناب كتما مقالا كلا خسنا بارا أزوون بزم مخنيات ناب حاموس تشغاقر الله حزون أب تقراي انتاي يفتر نعاخون كنهارقو مونا زغط الفيديو خنكد كلنا أو سعودي زنبارو لألسلستا مئتي ناي محرات عواش تغيرو لهم ناب عدم كم استملسو سقلت زبزابل لنا سكن كتاتل أب سعودي زنبارو ناب عدم تملسم أب سعود عرب ناي فردي مزحام تقاريتو ناي محرات عواش كابسا قبر لهم زيقاتات اتوم 320 لوبي ناب عدم تملسم اللو زم تملسي زيقاتات أبا هقراهم عرفان فردي بوليك بوصح كلو ميستر ديتا قدايتو تساي إثيوبيا أمباسادر برهان تقاي أكبابلات غيرو لهم يو كم محابريتا وتساي قدايت منيستر إثيوبيا أزيز حقو سينا يسمع زلو هفته مستات شحن شدشان 255 أو سعود عرب تأثيرهم زنورو بزحت تقارو زركو محواتنا اتم 320 كواوي نعدهم كم استمولس مينستر قدات وصاي إثيوبيا أما حرام ميديا قصو حبيرو زلو بزحت زم السمعو حقو سمن داقلت يمدركو اتنبكب بيدك أنزا زركوا عدوسات تقارون عدوسات إثيوبيان أبزح الساعات زنقر زم السماعة أزديو عوي زغن حقوس يسمعن كم زلوني زقلت زلو زنقر ذا شاقلوكم أزمادكم محواتكم أوزي بيت ما أسرتي تأثيرهم فردوم زبوي زنورو حجون نتهم
ዝቀረዩ ድምጽ ክትኮኑ ኣለኩም ዝብል ሓሳብ እዩ ዝወሃብ ዘሎ ብዙሓት ከም ዝቀረዩ ኢና ንሰምዕ ዘለና ካብኦም እቶም ውስናት ግን ናብ ዓዶም ምእታዎም ኣዝዩ ተስፋ ዝህብ ነገር ከም ዝኾነ እውን ይዝረብ ዘሎ ኣብ ማሕበራዊ ሚድያ ካብ ዘለው زيناتات اتي ازيون بزحت زحقوسه نايلو معانت زينات زيو نايلو معانت مدى زي مسل نيرا فتح ممتخوني لتسفاي قبر باي